لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2022-يىل 1-ئاينىڭ 14-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدىلىكتە ئىككىنچى لېكسىيە. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سىياسىي ئويۇن ئوينىدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بىكار قىلىندى. ماۋزۇلۇق ماقالە 1-ئاينىڭ 11-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ماقالە مۇنداق باشلانغان ئىدى. بۇ قېتىم پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەسكەر چىقىرىپ، قازاقىستاندا كۆتۈرۈلگەن نامايىشنى باستۇرۇپ، بىر ئىشنى ئايدىڭلاشتۇردى. ئۇ بولسىمۇ ئوتتۇرا ئاسىيا رۇسىيەنىڭ ئارقا ھويلىسىدۇر، دەيدىغان بىر ئىشنى ئايدىڭلاشتۇردى. جۇڭگو كومپارتىيەسى سەن قانچە تىرىشچانلىق كۆرسەتسەڭمۇ، رۇسىيە ئوتتۇرا ئاسىيادىن چېكىنمەيدۇ. جۇڭگو كومپارتىيەسى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئارقىلىق ئوتتۇرا ئاسىيا ئىشلىرىغا ئارىلاشماقچى ئەمەسمىدى؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭگو كومپارتىيەسىنىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئويۇنلىرىنى مەخسۇس بىتچىت قىلىۋەتتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بۇ قېتىم شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى ئويۇنلىرىنى بىتچىت قىلىۋەتتى. تىفا يەر شارى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. 2006-يىلدىن بېرى جۇڭگو كومپارتىيەسى بىر قانچە قېتىم شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ تۇنجى قېتىم، كەچۈرۈڭلار، بىرىنچى قېتىم شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ كاتىپلىقىنى ئۈستىگە ئالدى، تۈنۈگۈنلەردىن. ئۆتكەن يىلى ئىراننى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا باشلاپ كىرىپ، بېيجىڭنىڭ ۋاشىنگتونغا كوز-كوز قىلىدىغان دەسمايىسىغا ئايلاندۇرۇپ، ئامېرىكا سەن ئېمبارگو يۈرگۈزسەڭ بولۇۋېرىدۇ. مەن يەنىلا ئىراننى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا باشلاپ كىردىم ھەمدە ئىرانغا جۇڭگونىڭ بازىرىغا كىرىش ھوقۇقى بەردىم دېمەكچى بولدى. قارىغاندا بېيجىڭنىڭ قارا نىيىتى ئۇرغۇپ تۇراتتى. 2022-يىلى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئارقىلىق پۈتۈن يەر شارى بويىچە گېئوپولىتىكىلىق سىياسىي ئويۇنلار قائىدىلىرىنى تۈزمەكچى بولغان ئىدى. بۇ جۈملىگە دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. خىتاي ھۆكۈمىتى بۇ قېتىم كاتىپ بولۇپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا 2022-يىلى، مۇشۇ يىل نېمە دەيدۇ؟ دۇنيا مىقياسىدا، پۈتۈن يەر شارى مىقياسىدا گېئوپولىتىكىلىق سىياسىي ئويۇنلارنىڭ قائىدىلىرىنى تۈزمەكچى ئىدى، دېدى. كۆردىڭىزمۇ قارا نىيەتنى؟ دەل شۇنداق ۋاقىتتا قازاقىستاندا قازاق خەلقى نامايىش قىلىپ، خىتاينىڭ بۇ قارا نىيىتىنى بىتچىت قىلىۋەتتى. بىراق ياچۋەگ چېكەتكىنى تۇتماقچى بولغاندا، سېرىق قۇشقاچ كەينىدىن يېتىپ كەپتۇ، دېگەندەك، جۇڭگو كومپارتىيەسىنىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى پىلانى رۇسىيە تەرىپىدىن تارىمار قىلىندى، بىتچىت قىلىۋېتىلدى. بىخەتەرلىك تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەر قازاقىستانغا ئەسكەر ئورۇنلاشتۇرۇپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنى مەسخىرىنىڭ ئىچىدە قېلىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئوتتۇرا ئاسىيادا يېڭى نوپۇز تىكلىدى. بېيجىڭنىڭ ئوتتۇرا ئاسىيانى پىلە قۇرتىدەك يېمەكچى بولغانلىقى ئالدىدا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئاللىقاچان تەپەككۇرنى مۇقىملاشتۇرۇپ، سوۋېتلار دەۋرىدىكى تەسىر كۈچىنى ساقلاپ قالماقچى بولدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ كوللېكتىپ بىخەتەرلىك شەرتنامىسى تەشكىلاتى بېيجىڭگە شۇنداق دېدىكى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئوتتۇرا ئاسىيادا ھېچ نەرسە ئەمەس. كوللېكتىپ بىخەتەرلىك شەرتنامىسىغا ئەزا دۆلەتلەر تەشكىلاتى بېيجىڭغا شۇنداق دېدىكى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئوتتۇرا ئاسىيادا ھېچنېمە ئەمەس. دۆلەت سىرتىدىكى ئوبزورچىلار مۇنداق كۆرسىتىشتە، قازاقىستاندىكى نامايىشنىڭ تەرەققىياتىدىن ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ رۇسىيە ۋە جۇڭگوغا تۇتقان پوزىتسىيىسىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. بەلكى دۇنيانىڭ ئېنېرگىيە سىياسىتى ۋە گېئوپولىتىكىلىق سىياسىتىدە زور ئۆزگىرىش بېرىدىغانلىقىدىن بېشارەت بەرمەكتە. چۈنكى بېيجىڭنىڭ ئافغانىستان قىلغانلىرى، ئەتكەنلىرى، ئامېرىكا ۋە ئۇنىڭ ئىتتىپاقداشلىرى شۇنداق تونۇپ يەتتىكى، يەر شارىغا كىم ھۆكۈمرانلىق قىلىدۇ مەسىلىسى كۈن تەرتىپكە يېتىپ كەلدى. يەنى جۇڭگو دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىشنى تالىشىۋاتىدۇ غەرب دۇنياسىدىن. يەنى ئوبزورچىلار مۇنداق دېيىشتە، رۇسىيە ئۈچۈن ئېيتقاندا، بۈگۈن ۋە بۇنىڭدىن كېيىن قازاقىستان ۋە ئوتتۇرا ئاسىيانى يۇتۇشنى ھەرگىز، ۋاي، كەچۈرۈڭلار، ئوتتۇرا ئاسىيانى قولدا تۇتۇپ تۇرۇشنى ھەرگىز بوشاشتۇرۇپ قويماسلىقى كېرەك. ئۇكرائىنا مەسىلىنى ھەل قىلىشقا دۇچ كەلگەندە، قازاقىستاننى قولدىن چىقىرىپ قويىدىغان بولسا، رۇسىيەگە يېتىپ كېلىدىغان زەربە رۇسىيەنىڭ پارچىلىنىشىدىنمۇ ئېغىر بولىدۇ. جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، قازاقىستاندا يۈز بەرگەن نامايىش رەڭلىك ئىنقىلابنىڭ بوسۇغىغا، يەنى جۇڭگونىڭ بوسۇغىسىغا كېلىپ قالغانلىقىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ.